Hello, good morning, sweeties. How are you? I hope that you are all fine. Today is Monday, 30 of November 2020. كيفكم يا حلوين؟ بتمنى تكونوا كلكم بخير وصحة وسلامة يا رب. Today we have use of English in your workbook on page 27. So please open your book, listen to me carefully, and write the notes after you have finished watching the video. Okay, we will start today inshallah ya rabi ya حلوين. في عنا عن إشي اسمه conjunctions أو linking words. Okay, أدوات ربط. رح نتحدث اليوم عن أداتين واللي هم so و because. So و because. Let's start with because. خلينا نبلش يا حلوين مع because. Because. Because معناها بسبب. بسبب. Okay. It is a linking word combined between two sentences to show the reason. تعتبر ال because أداة ربط. Okay. تجمع أو تربط جملتين. ليش بتربط جملتين؟ تظهر السبب. ليش صار الإشي هاد مثلا؟ أوكي؟ إذن because معناها بسبب. هي عبارة عن linking word أداة ربط بتجمع sentence number one مع sentence number two. بتيجي بتدمج بينهم. أوكي؟ Now, look for my example. Albatrosses can grab fish easily from the sea because they have hooked beaks. Okay, now, if you look, we have two sentences. أنا بالأصل عندي two sentences. أجت أداة الربط because واللي معناها بسبب وربطت الجملتين وخلتهم one sentence. جملة واحدة. Okay. Albatrosses can grab fish easily from the sea. هاي عندي sentence number one. هاي الجملة الأولى واللي أنا بسميها جملة الأكشن الحدث. الأكشن sentence. Sentence of action. جملة الحدث. هلأ عندي linking word أو conjunction because. Okay. They have hooked beaks. هاي sentence number two. هاي الجملة الثانية يا رابع. أوكي okay. إذن هاي because أداة الربط ربطت بين sentence number one و sentence number two. طبعا sentence number two بسميها reason واللي هي السبب. أوكي okay. لأنه حكينا because بمعنى بسبب. إذن بتيجي because وبتربط بين جملتين, الجملة الأولى الأكشن والجملة الثانية الريزون. أوكي okay. ليش الباتروسز بيستطيعوا أنهم يصطادوا السمك بسهولة؟ because they have hooked beaks. حكينا لأنه إلهم منقار محدب. مزبوط. بسبب. why? because. okay. كمان مثال. I like eating at home because I like cooking. الجملة الأولى I like eating at home هاي sentence number one واللي هي سميناها الأكشن. okay. هاي الconjunction أو linking word because. I like eating هي sentence number two اللي سميناها reason. okay. هلأ why I like eating at home, ليش, why do you like eating at home, because I like cooking, أنا بحب أكل بالبيت لأني أنا بحب أطبخ بإيدي وأكل من أكلي. عرفتي بسبب sentence number one with sentence number two ربطت بينهم باستخدام أداة الربط أو الconjunction because. هاي الجملة بتشير إلى الأكشن الحدث وهاي الجملة بتشير إلى الريزون السبب. هلا باجي بحكي لك join the following sentences with because. بدي تربطي join بمعنى أربط. أوكي هلا معطيتك جملتين. The girl ran. She was afraid. هاي sentence number one. She was afraid sentence number two. وطلبت منك تربطي combine these two sentences with the linking word because. okay. مننزل حكينا الجملة الأولى واللي هي الأكشن الحدث. The girl ran. okay. بدي أربط بينهم because. إذن الفول ستوب بحذفها. Delete the full stop. وبحط بدل منها because أداة الربط. نزلت الجملة الأولى the girl ran because. ليش ركضت هربت؟ she was afraid. بنزل جملة السبب الريزون واللي هي sentence number two. okay.
لاحظي هون الشي الاس كابيتال لانه كانت بعد الفول ستوب. هلا ما في فول ستوب فالاس شو بتصير؟ سمول. اوكي، باستثناء اذا كان عند الضمير اي او اي اسم لازم يكون كابيتال. اوكي، another example. I couldn't go to school yesterday. هي الجملة الأولى. I was tired. هي الجملة الثانية. هلأ الجملة الأولى حكينا اللي هي الأكشن، والجملة الثانية واللي هي الريزون. بدي ياكي join these two sentences with because، تربطي هالجملتين because. هلأ الخطوة الأولى حكينا بدنا ننزل الأكشن sentence، جملة الحدث. I couldn't go to school yesterday. بنزلها I couldn't go to school yesterday. بروح على الفول ستوب، delete the full stop، وبنزل أداة الربط because. I couldn't go to school yesterday because. ليش؟ I was tired. بنزل السبب، جملة السبب واللي هي sentence number two. لاحظي هون الـ I خليتها capital مش small، لأنه الضمير المتكلم I بأي مكان بالجملة دائما لازم يكون capital. أوكي، إذا عشان أربط جملتين to join two sentences with because you should follow number one، أنزل الجملة الأولى واللي هي جملة الأكشن. Number two، delete the full stop، أحذف النقطة وأحط بدل منها أداة الربط because. Number three، بنزل الجملة الثانية واللي هي جملة السبب reason sentence. أوكي، هيك بكون دمجت join two sentences with because، أو حتى هلأ لما ناخد عن so بس بغير أداة الربط بدل because so. أوكي يا حلوين، إذا اتحدثنا عن the first linking word which is because واللي بتأتي بمعنى بسبب. هلأ خلينا نروح على the second conjunction واللي هي so، والتي تأتي بمعنى لذلك. لذلك it is a linking word، أداة ربط، combined between two sentences، برضو بتجمع بين جملتين، to show the result. هلأ ال because to show the reason، السبب. so تربط بين جملتين للنتيجة. أوكي، هلأ مس بدكو تيجوا تحكوا لي مس أنا كيف بدي أفرقهم؟ لازم تكوني عارفة معنى الجملتين، بدي أستخدم because ولا so. واضح؟ يعني لازم تكوني عارفة sentence number one و sentence number two. On the meaning. It depends on the meaning. أوكي يا حلوين؟ Now, look at this sentence. Penguins can see well underwater, so they can catch fish in the ocean. أوكي، هلا penguins can see well underwater، هاي sentence number one، واللي اتفقنا وسميناها قبل شوي الاكشن، جملة الاكشن. هاي اللينكينج وورد او الكونجنكشن سو، واللي بيجي لمعنى لذلك، يظهر النتيجة الريزلت. They can catch fish in the ocean، هاي sentence number two، واللي سميناها الريزلت. شو الاختلاف عن because؟ هون كانت تكون reason، هلأ هون لأنه في عندي so شو بدها تكون؟ result، نتيجة. يعني البطاريق بيقدروا يشوفوا منيح تحت المي، عشان هيك نتيجة لذلك بيقدروا يصطادوا السمك في المحيط. أوكي؟ Another example. Cygnets are grey. إحنا بنعرف إنه cygnets لونهم grey، رمادي. هاي sentence number one، ودائما حكينا هاي بنسميها جملة الأكشن sentence. So هاي هالconjunction أو أداة الربط. They don't look pretty، هاي sentence number two، واللي حكينا بنسميها result sentence. أوكي، لأنه السايجنتس دائما لونها gray ما بتبدو جميلة، they are ugly. أوكي، بتتذكروا بدرسنا أخذناها، نتيجة للونها لم تعد جميلة أو جذابة. أوكي، هاي sentence number one، هاي sentence number two، هاي الأكشن sentence وهاي الريزلت sentence. عشان أحط بالفراغ إما so أو because بيعتمد على فهم معنى الجملتين. أما الربط فأنا بكون معطيكي بالسؤال بدي تربطي بso أو because. أوكي، look at this question. Join the following sentences with so. أوكي، join the following sentences with so، بدي تربطي لي الجملتين اللي أنا معطيكي إياهم باستخدام so. Look at number one. She studied hard. She passed the exam.
معطيتك جملتين two sentences you should combine them join them with so. اتفقنا الاكشن سنتنس بدها تنزل زي ما هي she studied hard درست كتير منيح بشكل جيد. منشيل الفول ستوب delete the full stop ونزلنا linking word so. نيجي من ننزل جملة الريزلت she passed the exam. ولأنه هون شلنا الفول ستوب وحطينا سو فالاس الكابيتال شو بدها تصير سمول. أوكي إلا إذا كان عندي البروناون I أو I name اسم. Another example I was feeling hungry أنا أشعر بالجوع. I made myself a sandwich عملت لحالي سندويشة. These are two sentences sentence number one واللي هي الأكشن sentence number two واللي هي الريزلت. بدي أعمل combination join them بدي أربطهم بنزل الأكشن I was feeling hungry بروح على الفول ستوب بعمل لها delete وبنزل بدالها so I was feeling hungry so بنزل جملة الريزلت I made myself a sandwich نتيجة لأني شعرت بالجوع عملت سندويش لحالي. أوكي في أي سؤال يا رابع اسأليني وابعتيلي على الخاص يا مس. Have a nice day.